Nazirin assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Dosto tosh so silia puchan mukenas gempet ek neji panin muaj se bondarit kyan so sa so rupyo mujub. Han dosto buch district anaknal ke khirbal gaumas ma jus ladkos asif ahmed khan yuzan drug addict ladko sho asmut warna ye karhen is harkat kine kyunki yimzan yiman hamsayan yimzan at kem sim relative che tihz video clip im bromot kunai تمو دوپ زوری برونٹ سے واریاہ اصل لڑکہ مگر یا سمجھنے پر ڈرگ ایڈکٹ یعنی کہ یہ اس ڈرگس پس کران استعمال یعنی کہ یہ ڈرگس کھیوان تو لہٰذا ام سن حالت گئی یہ سب برہ تو ام آسن یوت بڑی قدم تلس مگر دوستو یتنس چھ چیز چلان کہ دنیا چھ مانا یہ گڈ اصل دنیا چھ وچھان پریزیڈنٹس مز ونکن کیا قانون مان امس ہرگز کیونکہ ون چھ یہ گزارش کرنا اس لڑکہ ام یہ بڑ حرکت کر موج سن قتل کرت امس گھس بھرپور سزا یون دن ہاں دوستو بیس یہ سلیف چھ سو سلیف یم پہ پن موجس پہ دن مرت تہ بند درت تو وچھ مرت تہ عذاب کر پن ماج خدمت کرنے خود تو کت لڑکہ دنیا مزا کیا آز کل بنان باقی دوستو یہ ویڈیو اس یوتھ تامت شیئر کرزیو زیادہ کھت زیادہ خدا حافظ